واہ واہ۔ غزل دے چند شعر۔ صحیح۔ کہ آوݨا در اصل میݙے ضبط اتے جوش ہا۔ اچھا۔ آوݨا در اصل میݙے ضبط اتے جوش ہا۔ ٹھیک ہے۔ تھی ڳیا آخر عیاں جو روح دے وچ روح پوش ہا۔ واہ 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 واہ۔ مرتکب تھن ایں گناہ دے میݙا دل، اکھیں، زبان۔ اے جیکر خاموش ہوندے، شہر تاں خاموش ہا۔ واہ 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 واہ۔ کیا بات۔ ہنج رکی تاں نئیں سرے راہ، بچ ڳئے شکر اے بھرم۔ آ ڳیا میݙے اکھیں تے پپلیاں دا پوش ہا۔ اچھا۔ واہ بھائی واہ۔ ہک نگاہ دا جام پی بے خود ودے۔ بے خود ودے خود اڄ تلک۔ کیتلا سمجھی ودا دل آپ کوں مے نوش ہا۔ واہ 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 واہ۔ ہار تے پہنچا حیاتی ہاں طلب دے طور تے۔ ٹھیک ہے۔ میں جہیں جاوید سئے ہن ولولہ ہا۔ کیا جوش ہا۔ واہ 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 واہ۔ میں جہیں جاوید۔ واہ بھائی واہ۔ یکا یک جو دید چٹکی، واہ واہ۔ ہک جھلک نظری تے ول۔ واہ واہ۔ کوئی سنبھالے ہا کہیں کوں، کینکوں اتنا ہوش ہا۔ واہ واہ واہ۔